من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. سورة الكوثر مکی سورت ہے. نزول کی 15 نمبر پر سورة العادیات نام اور ترتیب د سورتونو کی یوصل اتم نمبر دے. دا سلور سورتونو چباہی کی انخی دا باطل پرستو ذکر کولے. یو سورہ حمزہ، دویم سورہ فیل، دریم سورہ قریش او سلورم سورہ معون. سورہ حمزہ کی یو نخا ذکر کرات باطل پرستو چداک پرستو غیبت بکی، اشاری بوتناکار کئی. دویم نخی دا باطل پرستو ذکر کرات چدا اللہ دا دین زائن بروانی. درہم ذکر کرا چھ مال دولت پسبا پجمی پوڑی منڈی وی او دین دا بوزگار نی. سلورم ذکر کرا چھ ایتیمانو لبٹے لے ورگئی، غریبانانو مسکنانو توام باد بتیزوال نکئی. وہ دو سورہ کوثرنا پدے سلور سورتونو کے نخد حق پرستو ذکر کئی. سورہ کوثر کی یو نخ ذکر کئی چھ بدنی و مالی عبادت بد اللہ دا پارا کئی. سورہ کافرون کی دویم نخ ذکر کی چھ دا کافرون وبائی کاٹ کئی. سورہ نصر کے دریم نخ ذکر کی چھ دا اللہ امداد بور سریو، اللہ بے امداد کئی. سورہ لہب کے بلنخا ذکر کی چھ دشمنان بے تباہ کی گی. لگاو گورا ابو لہب تا چھ نبی علیہ السلام ترو تباہ و برباد شو. سورہ کوثر کی اللہ رب العزت منتداوی چھ دو سیزون مال راکا دو بطال درکم. ما در لدرکڑی خو زمان پارے او لگو. یو میں بدن در لدر کرے دے، دویم میں مال در لدر کرے دے. نو بدنی عبادتم زمان پاراو کا مالم زمان پاراو لگو. نو دو کارونو بتا لوگم، یو ستا دشمن بتباکم، یو دا چھ دیر خیر بدر لدر کم، اور دویم دا چھ ستا دشمن بتباکم. یو خیر انا آتوینا کل کوثر، دین خیر بدل لدرکم. ادویم ان نشان یکا هو الابتر، ستاد دشمن ببیخ بنیاد و باسما. و دو کارون مالو که یو فصل لربک او دویم وانحر. فصل لربک موز در رب پاراو کا نموز ذکر کا ذکر عبادات دو قسم دی، یو دی عبادات بدنیہ او دویم دی عبادات مالیہ. عبادات بدنیوں کے اہم موز اور عبادات مالیوں کے اہم قربانی. ردی وجدہ دعائی ذکر کر مطلب دا دے موز دا اللہ دا پارا کوا، یعنی عبادت بدنی اللہ دا پارا کو. وانہر او قربانی ذبح دا اللہ دا پارا کوا. نو ذبح ذکر کرا قربانی مراد عبادت مالی. چھ عبادت مالی ہر قسمی عد اللہ دا پارا کوا. انا آتوینا کل کوثر، منگا درک تالر دیر خیر. کوثر عربی لفظ دے معنی دیر خیر، خیر کثیر دوئی. دا کوثر مصداقات مفسرین گن ذکر کئی. کوثر اگا ہوست اوموئی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لبا اللہ ورکی. نبی علیہ السلام وی زبا اولاڑی با او مالا با اللہ یو حوض را کی چلاغی
آنیته کعدد نجوم سمائی داغی لوحی پشاند ستورو دا اسمان دی ماو اشد بیادا من اللبن وحلا من الاسل داغی اوبا اغبا دا پایو نسبینی او دا شادو دا گبین بخوگی او زبا چغیوم حلمو الیا حلمو الیا ما سخرا شئی ما سخرا شئی زما دا وزن بوس گئی زما امتیان برازی او زما لوٹی ڈاکوم زما لبور کم او شفاعت بے کم زما دا امت یو ڈالا بما پر راروان شی فیحالو بینی و بینہم زما او دا غیم یس کے با حائل واقعی شی ملائک بودری کی او جہنم تبی روان کی نصف اچھوی کما حسیحابی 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 اب روایت کے راضی اصحابی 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 ودا زما امتیان دی زما امتیان دی زما امتیان زکازوے پنخو باندے پی جانما فیقال لی یا محمدو انکا لا تدری ما احدثو بعدک ما تاویلشی و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا تپتا نشتے داغا چدائستانا بعد تا پتن کی شروع کریو بدعات کریو زان نے کارون کریو دیر خلق داسیو ظاہری ایمان راوڑے ہو خود نبی علیہ السلام نے بعد بیا واوڑے دل نوغا صحابہ نو ظاہری ایمان راوڑے ہو بیا بلخواشو انکا لا تدری ما احدثو بعدک تنبوئے گے دا چھ دائستان رستو شروع کریو کنا چھ ماتا دا ہوئی نزوام فسوکن سوکن سوکا تبائی دی دی لرا تبائی دی دی لرا تبائی دی دی لرا اللہ تباہ برباد کی چھ زمان پا دین کی بدعات کریو دزان نے کارون شروع کریو یو کوثر اگا ہوستا ہوئی دیم کوثر خیر کثیر ندیم استاق سو کوئی قرآن کریم چیلم دا قرآن درک دا دیر لوئی خیر دے انا آتینا کل کوثر دیر خیر قرآن دا قرآن دکا اللہ ہوئی کتاب انزلناہو الیکا لتخرج الناس من الظلمات الى النور دیلا میں قرآن راولی میں خلق اختیارون رناتا ہو بعض سورہ ابراہیم اول کے دغا سے کتاب انزل الیکا مبارکن لیدبرو آیاتی دا کتاب رالی گلتا تا مبارکن دا خیر نڈا کتاب دا خیر مبارکی وطویل دے کوثر وطویل دے انا آتینا کل کوثر من درگتا لردیر خیر فصلی لربکان مسکوا دا پارد ربستا مسکوا یعنی عبادت بدنی دا اللہ دا پارکو وانہر او قربانی کوا اللہ لا یعنی عبادت مالکو دا اللہ دا پارا نتیجہ بدائی ان شانیکا هو الابتر یقیناً دشمن ستاهم دے بوی منڈو اٹھے ابتر آگا چاہتا ہوئی چدا آگا سوک پاتے نشی ان شانیکا هو الابتر نن ابو جہل تاو گورا اگر چیزی حضرت اکرام بیا مسلمان شوئے ہو خو سرد آگے نداغا نسل ندے پاتے شوئے حافظ ابن حجر لکلی چدا ابو جہل نسل ندے پاتے شوئے اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغو گورا آر ساڑے اگر تزان منصوب کئی ان شانیکا هو الابتر یقیناً دشمن ستاهم دے بوی منڈو اٹھے بسم اللہ الرحمن الرحیم قل یا ایوہ الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما عبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما عبد
لکم دینکم ولی دین. سورہ کافرون مکی سورت دے، نزول کی اتلسم پس سورہ معون نا، او ترتیب دی سورتونو کی یوصل نهم نمبر دے. پدی کی دا حق پرستو نخا ذکر کئی چھ دے با مقاطعہ کئی دا کافرونا بائیکاٹ با کئی او دا غی سر بزان ننزدے کئی. قل یا ایوہ الکافرون، ویا او کافرانو، لا عابدو ما تعبدون، زی عبادت نکوما پا حقا طریقہ چتاسو عبادت کوئی. بعض خلق مانا کہ زی عبادت کوم دا حقا سے چتاسو عبادت کوئی، نوئی و عبادت اللہ ہم کو. نو بیا سمت از دا اللہ عبادت نکوم نا ندل دی دا مانا ندا. لا عبدو ما تعبدون، زی عبادت نکوما پاگا طریقہ چی تاسوی کوئی. ولا انتم عابدون ما عبد، تاسو عبادت کوئی پاگا طریقہ چی زی کوما. تاسو خپلی خود ساخته طریقی دی او زه آغا طریقہ باندے عبادت کوم چی اللہ ویلی دی. ولا انا عابد ما عبدتم، اور نا زه آئندہ عبادت کونگے ما پاگا طریقہ چی تاسوی کوئی. عابدون سکھا اسم فائل دا استقبال لرازی. ولا انا عابدن، زه عبادت کونگے ما آئندہ ما عبدتم پاگا طریقہ چی تاسوی کوئی. ولا انتم عابدون ما عبد، نتاسو عبادت کوئی آئندہ پاگا طریقہ چی زی کوما. لکم دینکم ولی دین، تاسو اللہ سزا ستاسو دین او مالا بدلا زما دین. تاسو اللہ ستاسو دین او مالا زما دین. نو سا مطلب یو بلتا بسنو آئیو. نو بس تاسو جیسا کوئی زودر رد بغر باندے نکوما. نو بیا ہو قرآن کریم امر بالمعروف و نہی عن المنکر لکھی کہ تاسو لخبل دین دے منگ لخبل دین دے. نہ دا مانا نہ دا مانا دا تاسو لسزا دستاسو دا دین او مال اجر دے زما دا دین. یا تاسو لستاسو دین یعنی مطلب تاسو بدن غلط کارون کوئی ارم یہی. ولی دین مال دے زما دین یعنی زما در باندے رد کوم، زما پا دین کے رد منکراتو دے. نو مانا دا لکم دینکم ولی دین، تاسو لا سزا دستاسو دین او مالا بدل زما دین.